عم بعرفوا نفرت اسمرا معولات نفرت 5 رأيات يرترا كلتا عينت تصردرون مالت كاد مريت نفس ما يستقص ميسايل أب إيرترا العلوة الأخات حالة سمز إيرترا نفس ترخبلو تنبل دقسة تندوت خيرو حقوسنا وسن يقولون انقو حقوسنا دك إيري قداي متقعتي درون بلتقنا زملكات كاب حوحات علاو مقلت توهايبهم منستر وصا قداي إيرترا مس أمريكا كمستراخبة قليسو أمريكا قبل على إيرتران بيراتو زنبرت الجدا العلاطو الله ركحو باي لو تقول لنا قرأتنا به هاي لفنان دليلنا كل التحوات هزوكينا مفلي لي ودو صمدو كويتا صمدو قدم انت إذا أكونك كم حديث تقرم انت تباسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقم كل تخون كاس كم حدا قلصن لام تازي ناي ويناي كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي فيديو تاع قدم مسغارنا نزغاتا زحدش لكم سبات ندحر لكم سبسكرايب مبار اول بيسيونا كونوا لا فيديو تاع سيسانا يصحنا كونوا لكم تمنيو سلام كأني يوردن سلام أوني علم بعلمه سلام يوردن هاجرنا سلام انتقينا علم بعلمه نحنا نقصن من أسي قصن عديتا نقصن أبوتا تقصن إزقابير أملاق بعلمه محرة وردن لو مش عبي أمس أمودلو برت بكا نبغر لاسه تلا نبغر لاسه يا تمت ووت شعبي أمس أمودلو برت نبغر لاسه نبغر صار تلا نبغر صار خلص جيت حدا نتمر حبر جر اليوم كالي أمس أمه با جيت يخاط اليوم ونتمر حبر جر أود مر تالي كلا يوم جر مودلو با شعبي أمس أمودلو برت بتعمل شم دامر حيد مثل صبا نعيد تاريخ شمي فلتن وا شمي فلتن نابزو ملكوتو ولا بس هيدا ملابها جيب ناي قدم روحو يبدع منيرو نرجع 3 ساعات من قد 6 ساعات نيرو روحو بدعم روحو نيرو مسيكا ريغا حتى كابزح عذاب قالو كل له ما عادش يقرجلو اجي كنت بدعم صبق له ابع عدنا اب غزانا 5 دقائق كاين 5 دقائق نمز 5 دقائق كنا كمان نحني وزدلاني كايدنا الحمد لله نحن مالالس نوعي الماي الحمد لله تنايو جقجقه باللي قالوا الكل بدعم صبق كل بقى صفوف غزاها صفوف ابزخينو قربا كل خداون تخا صفوف بطعمي انا ادمي يلهو منغست مس مشاركتو نزياد جبرلنا عد مهابو نزياد فطرلنا مالتيو حقوسنا وسن يبولون انقو حقوسنا دك ايري بملو حزب ايرترا كابزنا اسك كسب زعابي انقو حقوسكم انقو حقوسنا قبل علي ايرترا اجداتات زنبره كاب حجي يلن تلعيلو لخواب 34 عامتات ايرترا ابصنع اجداتات زنبرت كابز حج ساعات اجدا زبهال يبلان ايرترا انقو حقوسنا انقو حقوسكم انتتم تمالي ገንዘብ አዋጪሁም ንሰራዊት ኤርትራ ክትጥፉ ተሓስቡ ዝነበርኩም ንህዝቢ ኤርትራ ሕማቕ ዝተመንኹም ኤርትራ ክድምስሱ ትፅዕሩ ዝነበርኩም ገመድኩም ስቀሉ ወይ ለኹም ከዳዓት ወይ ለኹም ጠላማት ሕማቕ ናይ ኤርትራ ትምነዩ ዝነበርኩም ሕጂ ገመድኩም ስቀሉ ኣብ ልዕሊ ኤርትራ ተኣጊዱ ዝነበረ እገዳታት ካብዚ ሕጂ ሰዓት የለን ገመድኩም ስቀሉ ሓሳዳት ገመድኩም ስቀሉቶም ጠላማት ወሙላኣትካ ህዝቢ ኤርትራ ካብ ዝነዓስካ ክሳዕ ዝዓበኻ ኣብ መትከልካ ነውነጆው ዘይበልካ እንኳ حقوسك እንኳ حقوسنا حقوسنا وسن يبولون كونغرا دقيري روحس قنيات بعلنا صنت درب حقوسيو أمريكا قبل على إيرتران بيراتو زنبرت الجدا العلاطو الله ركحو باي ገና የ4 ኪሎ ቁልፍ ሳይቀበል ሮጥ ብሎ አስመራ ሄዶ ከሻቢያ ጋር ያረገው ዶክተር አብይ ህዋትን እንዲጠርጉለት ብሎ ነው ልክ የህዋት ውጊያ ሲያልቅ ደግሞ ኤርትራን ወደ ምዕራባውያኖቹ ወርወሬ ባህሩን ቀበላለው ምክንያቱም የኤርትራ ህዝብ ኢሳያስን አይደግፍም ሻቢያን አይደግፍም ብለም ሚስኳልኩሌት ደግሞ አረክ ዶክተር አብይ ይሄ ግን ስህተት ነው ስማ ሻቢያ ማለት ህዝብ ማለት ነው በአረብኛ እና እኛ ኤርትራውያኖች ማለት ነው ለኢሳያስ አፈወርቅ ለህደፍ ለሻቢያ ትንፋሳችን ትንፋስ ሆኖ አይሰማንም ህይወታችን ህይወቱ ገንዘባችን ገንዘብ ሆኖ አይሰማንም እኔ ማለት ነው ሳምቡዬውን ልቤውን ትንፋሽውን ሰጣለው ለኢሳያስ አፈወርቅ ሺህ ዓመት እንዲኖርልኝ እዛ ነው ሚስኳልኩሌት ያረከው እኛ ኤርትራውያን ለህደፍ
አይደለም ትንፋሳችን ሌላ የልጅ ልጃችን ትንፋስ እንሰጣለን ገና ያልተወለደ ልጅ ምክንያቱ ሻቢያ ማለት ነፃነታችን የሰጠን ሉዓላዊነታችን የሰጠን ጽምዶ ሀብተላ ዓለምባር أبز حلف قنيات درونا معرفون فرت خارطوم كم زدبدبت سميعكم اللهم تفز بلان شوا أف جموت الحس كم زبال من قص السودان إتا زدبدبت درونا أب ترك التسرحت بمتحبارنا إماراتن كاب إثيوبيا بحر دار تبقيسات دبدبت مخانا الرقاقيتو سقوم تغوصد مخان دماب مقد جنرالاتون مينستراتون أفليتون مسوطة تحيزو دماب دوب سودان إثيوبيان تعاتيل أبكمان معرفون فرت بحر دار قداماي إعلامانا يدرونات سودان كوينلو بريزيدنت قبسي السيسون ناب إمارات مخد نسرعات إمارات ناي موداتا متنكاتا هيبول زا فيديو محبراو ميديا زرغب كواندا مرحتنا ايتا نملا الزوبا تشبر زلا إمارات نايد سلامتان دا تخلو ترئي فيديو إتا فيلم أم الزماي كأني الكمون إمارات كاب عرب ليج وطياخ سمعيهم بوليتيكا يخشكش هالو إتا مشون قوغان دات أبابت تخيدال إتا بإقراس تقبرت حق دما برئسان لا تقلقلتها مخداي جانا زم حلال فحد صار ملغتي زوم اب كبابينا حوس ساويرم نصوم السحنو سفلو يربحا السودان ناي قچتن قيناتن هلقيتن ماكل كغبروا وديوم ما يمزلو كل خادلاي سلام زبل كادما بانصارم ابغونزي حدرا حزبنا بحزب خركب زغادل زلو عبد الفتاح البرهانن حزب السودانن دوب مبال امبي ناب افريقا زغبر زلو شرحي امبي ناب لعل حزب تግራይ ዝفحص زلو ناي قينات شرحتات امبي ناب لعل امحراز ورد زلو درعات امبي ناب صومال زرأ زلو متتاوات امبي نمبتتان افريقا كوتاس امبي نعقرقر امبنو خينات امبن عالوخ امبن هوكت بل نتا سرعة ترامب زغتلا زلو ماغا ميك امريكا جريت اجين تبالكال وسيدنا هنا دما لتس ميك افريكا جريت اجين بل البحبار ኤርትራ ክልተ ዓይነት ጸረ ድሮን ማለት ካብ መሬት ናብ ሰማይ ዝትኮስ ሚሳይልን ከምኡን ብኮምፒውተር ትቆጻጸሮ ነዘን ድሮናት ካብ ቁጽጽር ወጻኢ ዝገብር ናይ ጃሚን ሲስተምን ብምጥቃምያ ነዘን ኣብ ልዕሊ ሲቪላውያን ትካላት ኣብ ፖርት ሱዳንን ከሰላን መጥቃዕቲ ከካይዳ ዝጸናሓ ናይ ሕመቲ ድሮናት ካብ ጥቕሚ ወጻኢ ገይራተን ዘላ ሚሳይል ጸረ ድሮን ናይ ኤርትራ ብዙሓት ካብዘን ድሮናት ከም ዘውደቐ ዝገልጹቶም ምንጭታት كم توسخون ناي جامين سيستم سرعة مكلخال درونات ناي ايرتراب كاب سرح وصاي بمقبار كايدو زسنحا دبدابات دارغا ملو بملو بزبها الملكوعو كقواصاصرن كيللم ابزح حلفو انت ذكرون تراقيكم اماراتن ايثيوبيا نزي بورت سودان ودبات نمقصصر عالمن كايدو زسنحا وديتات بحيل بحرني ايرترا كم زفشله غاليسنيا نيرنا መንግስት ኤርትራ ኢማራትን ኢትዮጵያን ንከባቢታት ፖርት ሱዳን ተቋጻጺሮም አጽዋር ከራግፉ ዝነበሩ ውጥን ሓበሬታ ስለዝወጽሖ ሓይል ባሕሪ ናይ ኤርትራ ንውሕስነት ናይ ኤርትራ በዓቢ ክብል ምስ ሓይል ባሕሪ ናይ ሱዳን ብምውሃድ ነቲ በኣንፈት ባሕሪ ክመጽእ ዝሓሰበ ናይ ኢማራትን ኢትዮጵያን ሓይሊ ኣብ ትሕቲ ቁጽጽር ብምታው ነዚ ኣብ ልዕሊ ፖርት ሱዳንን ከሰላን ዕላማ ብምግባር ክከይድ ዝጸንሐ ናይ ድሮን መጥቃዕትታት እውን ብምሉእ ተቋጻጺርዎ ኣሎ ስለዚ እዚ ንሱዳንን ከምኡን ኤርትራን ኣዝዩ ሓደገኛ ናይ ጸጥታ ጉዳይ ዝኾነ ብኢማራትን ኢትዮጵያን ዝተኣልመን ጉዲት ብወተሃደራዊ ዓቕምን ስልያዊ ሓበሬታን ምትሕባር ኤርትራን ሱዳንን ሙሉእ ብምሉእ ክብርዕን ኮይነሎ ኣብዚ ሕጂ እዋን ኤርትራ ኣዝዮም ምዕቡላት ጸረ ድሮን ሚሳይላት ዓጢቓ ከም ዘላ እዩ ዝሕበር እዚ ኤርትራ ሕጂ ዓጢቓቶ ዘላ ጸረ ድሮን ክልተ ዓይነት ኮይኑ እቲ ሓደ ካብ መሬት ናብ ሰማይ ዝትኮስ ጸረ ድሮን ሚሳይል ክኸውን እንከሎ እቲ ሓደ ግን ብጃሚን ويكانت درونات كقصصر وصا بمقبار كم زي سرحة قبر زغل كمبيوترايزر عينت ناي درون مكالا غليو زي بجامين سيستم زسرح عينت سرودرون نتن كتقع زبرا درونات نستي اب مريت كوين زو قصاصرن اكال ركب كم زي بلن بمقبار ويكا ركبن بمفتاح كقصصر وصاي زغبر عينت مكالا غليو زون ايرترا تتقوم لكم زلا زفلتي ابز حلف وان سكرن تداهنكم ايرترا 129 سوميا درونن كومون سرودرون زكايدون كم زمحرت غريسنا نيرنا زكل حجي ايرترا تغور زلا ناي درون منقصاص كا ملو وشتاو عاما مخاني زحبر
ምናልባት ኤርትራ ዘለዎ ዓቕሚ ፀረ ድሮንን ከምኡውን ድሮናትን ኣብዚ ምዝራብ ኣገዳስነ ዘሎ ኮይኑ ስማሕንን እንተኾነ ካብ ሰለስተ ሃገራት ፀረ ድሮን ኣትያ ከም ዘላ እዩ ዝግለጽ ዘሎ ኣዝዩ ምዕቡልን ውፅኢታውን ምዃኑ እውን ኣብዚ ሕጂ ኣብ ናይ ሱዳን ንሪኦ ዘለና ኩነታት ኣድማዕነቱ ኣረጋጊጹ ኣሎ معالت حبرت أوروبا إيرترا بكبد ولا سنسرعت كنت تتنبله لعلوت سلطان منكس إيرترا أبتا أكادامي كنت ترخبو نيستر قدات وتاي آتو عثمان صالح ناي كبر عدم كوينو بمركاب نتا أكاداميتات كنت تدمغو حبرت أوروبا دحر مقلاتن دحر متكاسن زتفلالي نت معالت زوكل سبورتاون اتفتات كنت تقايدن كنت تودبن بمتكاس أفموغ إيرتران حبرت أوروبان زلو ركبات نابزبر خدرجاتات نمعبايو يحيلو كسرح مخانو حبرت أوروبا أبمو داتا ملغتي علي في ركبالو أبزح جوان أبمو إيرتران حبرت أوروبان حيال زخونة عمرو دبلوماسي ناتخيد يركبالو أتكاباي تتخيد زعامي بدا معلتنا تنت حبرات منكسات أمريكا أب كتم أسمرا تتنبيلو يركبالو أبتي أب كتر إمباس أمريكا أب إيرترا زتخيد ملبات نيستر قدات وتاي آتو عثمان صالح ناي كبر عدم كوينو ترخيبو نيرو إذا أب إيرترانا زكاة زلو كنت عانت أقداسي صمدون دبلوماسيوي ركباتن مداي دبلوماسي هاجرنا إيرترا كساب كندي نابدل على درجاتات بريخي ركب كنزلو عبيت مسكرنات كوين يركب أب إيرترا العلوت لوخات حلفتن سما زيرتران نابسترخبلو تنبل دقس تمدت غايدهم حيالو سبا سلطان إيرترا معلت أوروبا يتنبلو لهم حيالو منسترات إيرترا بتنبل معلت أوروبا كم استرخبو بيت صحفة وكيل حبرة أوروبا بتهاجر حبيرو لهم أبتا برسة كتم أسمر استغايدة سنسرات ناي كبر عدهم منستر قداتو عثمان صالح زركبهم لعلوت سبا سلطان منقس رخيبهم نيرهم أمباسادر نايت حبرة جوونا دارمين أبزهابتو مقلتي حبرة أوروبا مسير إيرترا بلزب متحقازن من استمسرت صمدو كغبر قرب مخانو تزارب الله زمدنا براسلسن اسمران بسنكاب إيرترا زلحو ما تحززبو مسلات زصعب اجداتاتن كالفللياتن ابزباون علم لخاون قداياتن حرفيفم متنحي فلاتهم منستر عثمان زركابهم سب سلطان إيرترا ابز حلفو معلتات بتماسل اقباب نمعلتنا صنت امريكا كصنبلو مرآيامون مرآيا نايتي كاب بعلاون دغاون تنصلو نموصا ككايد وصنحو ناي صمدته بغسوسات كيكون يترفنيو ابزنا اوروبا حبرت صنبل منستر زينا يمانه قبر مسكال منستر مريتن ماين تسفاي قبر سلاسة منستر كامون فتحي فوزي حاشم كمستر خبوتي امباسي زوجهم سلطات ملكتهم بتوساغ منستر قدرات وزيرت عثمان صالح المبل 350 زخرنا صنت امريكا بستغايده صنبل كمنا كبر غاشا تساتفيو ابت بامباسي امريكا بسمر استغايده سنسرعت فزاميت قدايات كريستين ماير مدره كم زسمعت امباسي لو ميزوج حبريتا طايسلا نبار كبرتاتنا صنت ديمقراسي شركنتن حبراو مكبارن نخل 350 عامات مرحا امريكا كم زنوار بمقلاص امون غزبتات امريكان ايرتران زلو ركبن محيال كسرحو مخانم تعالعلويت دبلوماسيات امباسي غليصالا كالو سب سلطان منغست ايرترا ابت بشوعته غومبت استخايده صنبل كم استساتفون تيمباس حبيرولام كيكا امريكا قرص زرا منستر عثمان امونغو اسمران واشنطنن عامتات حرفي فصن حزمدنا نمحاش بولتي وغنات تبغسوتات ابزو سدل زلوانيو ابتا غاطام استاتف زلوم امريكا بزحلف قروا معلتات ابل على ايرترا زنبرتو اجداتات نملعال تحسب كم زلا ينقاريو መንገድ አየር አስትራል ሐዲሽ መስመር ናብ አስመራ በራ ከም ዝጀመረ ተገሊጹ መንገድ አየር አስትራል ኣብትናይ ካርጎ አገልግሎት ሐዲሽ መስመር ካብ ኬንያ ናይሮቢ ናብ ኤርትራ አስመራ ከም ዝጀመረ ተገሊጹ አስትራል አቪዬሽን ሊሚትድ ናይ ጽዕነት አገልግሎት አስመራ ኬንያ ምጅማሩ ኣብ ቀርና አፍሪካን ኬንያን ከካይድ ጸንሐ ናይ ንግደ ምትእስሳራት ከዕብዮ تثبيت كم زجبار وني حبار الله. تمالي نسرعت بالتجنا جسنا بدأ في العميتات تقسيتو يركب الله أب كل العفار نايتيبيا حدا كابتم زلع على سب السلطان أب بداي والتهدرا ومداي زخنة 400 زاخلو عتقات والتهدرات حيزو دوب تحيزو ناب إيرترا بنتاو مستوى ناب إيرترا زتفل عليه والتهدرا وتعليما مقربا زي كايد زلو تولتي كل العفار نايتيبيا تتأمير يركب الله الزيانات حدا كابتي نسرعت بالتجنا مكل خلنا يتاجرن فتفت أبيلو زركب زلو كنتاتيو تولتي كل العفار وقع تبعه دوب بمسجار نافقرنا إيرترا بنتاو نسرعت بالتجنا كاب سلطان الملاي من قصقاسات كايدو تنحمنا لون إذا مالي تخسيتو زركب زلو كم زعينة معبالتات
400 ዝኣክሉ ወተሃደራትን ዕጡቃትን ሒዝካ ናብ ኤርትራ ምእታው ንስርዓት ብልጽግና ከሰናብዶ ግድን እዩ ዓቢዱን ተጸሊሉን ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ንመሬት ክልል ዓፋር ናይቲ ሃገር ከም መንጠር ባይታ ብምጥቃም ንወደብ ዓሰብን ኣፍ ደገ ባሕርን ዝብል ትልምን ዕላማታትን ንምግባር ምንቅስቃሳት ኣካይዱ ሕጂ ግን ብግምታሉ መሬት ክልል ዓፋር ንስርዓት ብልጽግና ሓውን ረመፅን ኮይንዎ ይርከብ 400 ዝኣክሉ ዕጡቃት ዶብ ሰጊሮም ናብ ውሽጢ ኤርትራ ካእቱ ማለት ንብልጽግናዚ ሙሉእ በሙሉእ ናይ መወዳእታ ሰዓታት ዕርበቱ ዘቀላጥፍ ኩነታት እዩ ተወለድቲ ክልል ዓፋር ናይ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ሃገር ናይ ኤርትራ ዝርከብ ዘለው ዝተፈላለዩ ወተሃደራዊ ልምምዳት የካይዱ ከም ዘለውን ኣብ ሓፂር እዋን ንስርዓት ብልጽግና ካብ ስልጣን ንምምሓው እቲ ምንቅስቃስ ክጅምርዎ ምዃኖም ብተደጋጋሚ ሓበሬታታት ክህቦ ጸኒሖምን ኣለውን 400 ዝኣክል ሰራዊትን ዕጡቅ ሓይልን ዶብ ሰጊሩ ምስቶም ንስርዓት ብልጽግና ካብ ስልጣን ንምእላይ ኣብ ኤርትራ ዝንቀሳቀሱ ዘለው ተወለድቲ ክልል ዓፋር ናይቲ ሃገር ምጽምባሮም ማለት ንስርዓት ብልጽግና ሓደ ካብቲ ኣጋጢሞ ዝርከብ ዘሎ ዝዓበየ ወተሃደራውን ዲፕሎማስያውን ክሳራታት ኮይኑ ዝርከብ 400 ወተሃደር ዶብ ሰጊሩ ናብ ኤርትራ ምእታው ማለት ከምዚ ዓይነት ዜናታት ክትሰምዕ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ኣብ መወዳእታ ደረጃ ከም ዝበጽሐ ጥራይኻ ክትፈልጥን ክትርዳን ትኽእል ብርሃኑ ጅላ ዝሕዞን ጅቡቶን ጠፊእዎ ይርከብ ኣሎ ኣንጻር ኤርትራ ዝተሓስበ ተንኮላት ናብ ርእሶም ቅንጢልና ኣብ ከምዚ ዓይነት ናይ ሸለብ ገለብ ኩነታት የቲና ንርከብ ኣለና ምሻዕብያ ተሃላሊቕካ ዝኸውን ነገር የለን ስርዓት ብልጽግና ኣብ መሬት ክልል ዓፋር ዕድቅና ጦራትን ሰራዊትን ክኸሙርን ከሎ ሻዕብያ ዝሕልማይ እናሰተ ነቲ ኩነታት ይከታተሎ ነይሩ ሻዕብያ ንሰብ ስልጣን ስርዓት ብልጽግናን ፖለቲካ ናይቲ ሃገርን 20-30 ዓመታት ንቅድሚት ሓሊፍዎም ስለዝጸንዕ ነቲ ንሳቶም ዝሓስብዎ ተንኮላትን ክፍኣን ብኸመይ መንገዲ የፍሽሎ ዝጽግሞ ኣይኮነን ህወሓት ኣብ ትግራይ ብፍላይ ድማ ኣብ ሰማያት ከተማ መቐለን ዝካየድ ዘሎ ዝበለዎ ፍርድሮን ዝምልከት መግለፂ ይቦም ኩሎም ጸገማት ብዘተን ድርድርን ጥራሕ ክፍትሑ ከም ዝግባእ ሎሚ ህወሓት ኣብ ዘውፅኦ ሰሙናዊ መልእኽቲ ገሊጹሎም ህወሓት ኣብቲ ዘውፅኦ ሰሙናዊ መልእኽቲ ዳግመ ምምላስ ቤት ምክሪ ትግራይ ንላዕላውነትን ሰላምን ዝዓለመ እምበር ምስ ወረ ኩናት ዝተሓሓዘ ኣይኮነን በማል እቲ ቤት ምክሪ ናብ ስሩዕ ስርሑ ምምላሱ ነዞም ዝስዕቡ መሰረታዊ ነጥብታት ባይታ ዝፈጥር ምዃኑ ገሊጹሎም ላዕላዊ ወሰን ትግራይ ንምኽባር ከምኡውን ተመዛበልትን ኣብ መረበቶም ንምምላስ ተሓታትነት ጆኖሳይድ ንምርግጋፅን ዳግመ ህንፀት ትግራይ ንምቅልጣፍን ትግራይ ስሩዕ መንግስታዊ ቅርፂ ሒዛ ክትመሓደር ንምግባር ስምምዕ ፕሪቶርያ ስዒቡ ተወዚፉ ዝጸንሐት ቤት ምክሪ ናብ ስርሑ ክመለስ ዝተገደደሉ ምክንያት ስርዓት ብልጽግና ነቲ ውዕል ብምፍራስ ምዃኑ ዝገለጸት ውድብ ስጉምቲ እዚ ኣብ ተኸለል ግዛት ሕጊ ንምስፋንን ተሓታትነት ንምርግጋፅን ወሳኒ ምዃኑ ሓቢሩሎ ነቲ ዝተኻየደ ጉባኤ ንምምካን ኣብ ውሽጥን ደገን ዝተዋደደ ወፍሪ ከም ዝተኻየደ ዝገለጸት መልእኽቲ ኣብ ሰማይ መቐለ ድሮናት ነፈርቲ ውግአን ብምውፋር ስጋት ንምፍጣር ሙከራታት ከም ዝተገበረ ቃሊዖም ይኹን እምበር ኣባላት እቲ ቤት ምክሪ ንመሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ዝኾነ ይኹን መስዋዕትን ምኽፋል ድልዋት ብምዃን ስርሖም ብዓወት ከም ዛዘሙ ህወሓት ኣብ መግለፂ የፍለጦም ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ብከቢድ ፈተና ትሓልፈላ ትን ዘመናት ዝተሃነፀ ዓቕሚ ፋሕ ብትን ኢልሉ ኣብ ዘለሉ እዋን ትዛዕበይ ሕቶ ቀጻሊ ዕድል ትግራይ እንታይ ይኸውን ዝብል እዮም ትግራይ ኣብ ታሪኻ ካብ ዝገጠምዋ ዝኸበዱ ፖለቲካዊ ፈተናታት ሓደ ተሕዝረ ዘለዋ ውሽጣዊ ምርሓቕ እዮም ንምጥቃስ ዝኣክል ምትፍናን ኣመራርሓት ሓደ እዮም እቲ ኣብ መንጎ ውድብ ህወሓትን ጊዜያዊ ምሕዳርን ዝረአ ዘሎ ዘይምርድዳእ ኣብ ውሳነታት መንግስቲ ርኡይ ዝኾነ ጌጋ ፈጢሩሎ እዚ ድማ ትካላዊ ኣሰራርሓ ክልል ትግራይ ዳርጋ ሸባ ክኸውን ገይርዎ ይርከብ ብኻሊእ ገጽ ድማ ማሕበራዊ መራኸቢታት ንህዝቢ ኣብ ክንዲ ዘተሓባብሩ ንሕድሕድ ምትፍናንን ጽልኢትን ዘተባብዑ መሳርሒታት ኮይኖም ኣለው እዚ ድማ ኣብ መንጎ ተጋሩ ጥርጣርን ምክፍፋልን ክሰርጽ ገይሩ እዮም ፖለቲካዊ ሓይሊ ንባዕሉ ክትጽላላእ ከሎ እቲ ብኹናት ዝደኸየ ህዝቢ ዘድልዮ መሰረታዊ ኣገልግሎታት ዕላማ ይብሎን እዚ ድማ ኣብ ህዝቢ ናይ ተስፋ ምቑራጽን መንግስቲ ኣልቦነት ስምዒትን ይፈጥረሎም ተኣዝዩ ዘተሓሳስብ ግን ድማ ክመዓራር ዝኽእል ዝተገመዐ ሓይሊ ምክልኻል ትግራይ ስጋት ድሕነትን ትካላዊ ውድቀትን ከም ዘስዕቡን ኣይጠራጠረን ሓደ ካብቲ ዝዓበየ ሓደጋታ ኣብ መንጎ ፖለቲካዊ ሓይልታት ዘሎ ምሰሓብ ናብቲ ዓንዲ ሕቆ ሰላም ትግራይ ዝኾነ ሰራዊት ምዝርግሑ እዮም ሰራዊት ትግራይ ብታሪኽ ንህዝቡን ውሕስነት ዓዱን ዝቆመ ትካል እዩ ሕዚ ግን ፖለቲካዊ ኣመራርሓታት ነቲ ሰራዊት ናብ ገዛ ርእሶም ፖለቲካዊ ረብሓ ንምስሓብ ዝገብርዎ ፈተና ንጥምረት እቲ ሰራዊት ይዘርጎሎም ሓይሊ ምክልኻል ኣብ ውሽጡ ኣብ ክልተ እንተተመቒሉ ንግዳማዊ ስጋታት ዘለዎ ናይ ምክልኻል ዓቕሚ ይደክም እዚ ድማ ኣብቲ ዞባ ዘለዎ ተጻባእቲ ሓይልታት ካብቲ ድኽመት ተረቢሖም ንትግራይ ዳግማይ ንምጥቃዕ ዕድል ክረኽቡ በሪ ይኸፍት እዮም እቲ ብከቢድ መስዋዕትነት ዝመጽእ ተጋዳላይ ሎሚ ኣመራርሑ ብወንበር ክበኣስ
ክንቀሳቀሱን ከለዎም ራዩ ንምንታይ የተቃሊሰ ዝብል ዓብይ ስነልቦናዊ ምዝንባዕን ስጋትን ከም ዝፈጠረሉ ኣይጠራጠረን ብኻሊ ገጽ ንትግራይ ዝፍትና ዘሎ ተጓንፎ ስደት ምሁራንን መናእስያትን እዮም ትግራይ ሕዚ ዘድልያ ዝነበረ ናይ ህንፀት እዋን ይኹን እምበር እቲ ሃገር ክሃንጽ ዝኽእል ዓቕሚ ብዝሕዝን መልክዑ ናብ ስደት የምርሕሎ ዩኒቨርሲታት ትግራይ ድሕሪ ኩናት ናብ ስራሕ ኣብ ዝተመለሳልዋን ብዙሓት ምሁራን ብሰንኪ ጸገም መሃያን ፖለቲካዊ ዘይምርግጋዕን ናብ ካልኦት ክልላት ወይ ድማ ናብ ወጻኢ ሃገራት ክስደዱ ተገዲዶም እዮም እዚ ድማ ንትምህርቲ ትግራይ ንዓመታት ድሕሪት ክመልሶ ይኽእል እዮም ተስፋ ምቁራጽ መናእስያት ዘይልሙድን ዘተሓሳስብን ኮይኑ ይርከብ መንእሰይ ትግራይ ካብ ኩናት ዝተረፈ ህይወቱ ኣብ ዓዱ ክሃንጽ ተስፋ ሲኑሎም ኣብ ክንዳብ ቴክኖሎጂን ሕርሻን ዝነጥፍ ብሳሃራን ባሕር ነቢሉ ናብ ስደት ክኸይድ ምራዩ ትግራይ ሞተር ሰሪሑ ዘንቀሳቐስ መንእሰይ ትስን ከም ዘላ ይመልከት ምሁራንን መናእስያትን ክስደዱን ከለዉ ትግራይ ትውንኖ ታሪኽን ባህልን ስለ ፍልጠትን ናብ ዝቕጽል ወለዶ ዘመሓላልፍ ድልድል ትስን እያ ዘላ እዚ ድማ ኣብ ቀጻሊ ናይ ኣእምሮ ድኽነት ክፈጥር ዝኽእል ዓብዪ ሓደጋ እዮም እዞም ምድሮታት እዚኦም ንሕድሕዶም ዝተኣሰሩ እዮም ፖለቲካዊ ምርግጋዕ እንተዘይመጽኦም ሰራዊት ክሓብር ኣይኽእልን ሰራዊትን ፖለቲካን እንተዘይተረጋጊዖም ድማ ምሁርን መንእሰይን ኣብ ዓዱ ተስፋ የለዎን ስለዚ መፍትሒኡ ካብቲ ፖለቲካዊ ዕርቀ ሰላም ክጅምር ኣሎ መልእኽትና እዮም ጽምዶ ሃብተላዕል እምበር أبز حلف قنيات درونا معرفو نفرت خارطوم كم زدبدبت سميعكم اللهم تفز بلان شوا أف جموت الحس كم زبال منق السودان إتا زدبدبت درونا أب ترك التسرحت بمتحبارنا إماراتن كاب إثيوبيا بحر دار تبقيسات دبدبت مخانا الرقاقيتو سقوم تغوصد مخان دمام مقد جنرالاتون مينستراتون أفليتون بسوطة تحيزو دما دوب سودان إثيوبيان تعاتيل أبكمان معرفو نفرت بحر دار قدامي إعلامان أي درونات سودان كوينلو بريزيدنت قرسي السيسون ناب إمارات مخد نسرعات إمارات نايمو داتا متنكاتا هيبول زا فيديو محبرة وميديا زرغب كواندا مرحتنا إيتا نملا الزوبا تشبر زلا إمارات نايد سلامتان داتا خلو ترئي فيديو إتا فيلم أمز زاماي كأني الكومون إمارات كاب عرب ليج وزياخ سمعيهم بوليتيكا يخشكش على إتا مشون قوغان دات أبابت تخيدال إتا بإقراس تقبرت حق دما برئسان لا تقلقلتها مخداي جانا زم حلال فحد صار ملغتي زوم اب كبابينا حوس ساويرم نصوم سحنو سفلو يربحا السودان ناي قچتن قيناتن هلقيتن ماكل كغبروا وديوم ما يمزلو كل هذا لا سلام زبل كادما ما انصارهم ابغونزي حدرا حزبنا بحزب خركب زغادل زلو عبد الفتاح البرهانن حزب السودانن دوب مبال امبي ناب افريقيا زغبر زلو شرحي امبي ناب لعل حزب تግራይ ዝفحت زلو ناي قينات شرحتات امبي ناب لعل امحراز ورد زلو درعات امبي ناب صومال زرأ زلو متتاوات امبي نمبتتان افريقيا كوتاس امبي نعقرقر امبنو خينات امبن عالوخ امبن هوكت بل نتا سرعة ترامب زغت تلازلو ماغا ميك امريكا جريت اجين تبالكال وسيدنا هنا دما let's make Africa great again بل البحبار عم معرفو نفرت اسمرا معولات نفرت 5 رأيها كابسات لايست العادة سئلي قالي تسلوم اتزوط حبريتها بمنقد وطادراو منشتا زوط اخوينو ازن حدشت نفرتو جي 10 شوعات تزعينتن كوينان كام معرفو نفرت سعود عرب توقي سنة اسمرا بمقنع عم معرفو نفرت اسمرا كعرفا كم سترايا اتوط يزركب زل حبريتها يقلت سعود عرب منقو حيلتا السودان مالت دعمل سريع سراو السودان ابزكايت زلوق نسراو السودان ويك أبال هران زمرح سراو الدويلة خمسة لاز فلت كوينو استفلالي وطادرو حاجزنا بسودان كم تلقي بزنقر ازنا معرفو نفرت اسمرا ترأين زلوا نفرتو ناي سعود عرب منالوا سعود عرب سراو السودان تقبرو لزلانا يتوار حاجزنا بسودان كلها عم معرفو نفرت اسمرا علي بن كخونا كم زغيلا يوم اتم من جتاس قلتو كالوتو تدروين تنتنتقا نزمل كيتوم ابزهبو حبريتا إثيوبيا كاب استفلالي هاجرات بحاجزن شمتان بزحت نفرتو تشمت سلازلا إرترا نتاجزاتان مورار مدلوات تقبر زلا إثيوبيا نممكات كاب استفلالي هاجرات ناي نفرتو جتاتن كم وندروناتن جزء خمسلا إذن حجي عم معرفو نفرت اسمرا سترأيون أكل نايتي إرترا تشمتن زلا نفرتو كخونا كم زغيلا يوم ريتو تاتوم زغمتو زلو